lagu qabsay iyo kuraastan yaray warwareegaysa niman laan dheerayaalaba soo iibsanaya iyagaaba urumay u dhiibanayaan daaqadda shaqadii u dambaysay hayeen in daaqadda laga saaray oo looma ogola bas inuu yeesho oo looma ogola dukaan inuu yeesho oo looma ogola bakhaar inuu yeesho oo looma ogola business inuu furto oo looma ogola kabar jaar hadduu furto jaar hadduu iibinayo faraha uu jaadka ku qabtay waxa la moodayaa inuu kansar farihiisu leeyahay ama uu dirxi farihiisu leeyahay waa laga qashaafayaa cidi jaadka iibsamayso inadero bal aduu qof adduunkan ilaahay ku soo casumay oo dhashay oo noloshii lagu ciinay ka warra waxaa see looga bixi karaa waxaa laga bixi karaa horta qayb ilaaho iyo caqli la keeno marka ugu horeysa horta degaan ahaan meeshan caasimada hargeys waxa loo ka dhacano waa caasimad caasimadahana dhaqan ahaan dadba dadka uu ka wayaatinka bacan yahay baa dega ilaahay dejaa waayo maka ilaahay dad buu dejiy madiinana dad gaara baa alla dejiy muqdisho dad baa alla dejiy dadka ku xasuma hargeysana alla dejiy waayo dadka kuwaalati iyo magan dadka safarka hooya ayaa hadiya jeerale la dejiyaa dhulka dadku isku yimaado haddii sababo dad baa dega qof walba soo hooya oo nooc kale ah hadii lacagta ku yeesho kuabahinayada waa cabash akhlaaqda ilaahay geliya waa wallaahi tubigeena kusoo noqonaya marka caasimad way weyntahay laakiin annaga xaqee kama dhacdo dii xagga burcaya xagga laakiin waxaa lagaga bixi karaa waxan inta loo saaro dad khubraa oo aqoonyahana oo profeseel iyo culimo oo diin la yidhaahdo waa equal right ha laysguursado oo lagu bilaabo waxani maaha dhaqan diin maaha oo dhaqan maaha oo wax laga keela garan maayo oo wax xaaraan oo qof muslim kama qashaafi karo oo qof muslim uma diidi karo wax yacnii inan nin gaala unbaa loo diidi karaa gabadh muslimada gabadha gaalgabaad guursanaysa ninka gaalka unbaa loo diido adeeg muslimku waa muslim dad kula midoo kula degan oo yacnii waa wax aynaan inagu arag oo xun oo yacnii dhaqan xun anuu waxaan leeyahay yadu aragta adigu maya xalku muxuu bal adigu imkaanigu xalka iyo waan soo bandhigay mooye inaad dhegaysanaysay waxaan idhi aniga iyo 10 sheekh oo ku jiro sheekh dirir 1 mustafa 2 sheekh maxamed aadan 3 sheekh shibile 4 ina sheekh cali suufi 5 ka yaree kanada degane da'da yare maxaa baalkii magaciisii war adigu toban iyo aniga aanu bilowno anna igu dar anna kugu daraa marka waa laynagu dayan mar haddii culimmadii diinta ugu waaweynaa ay sadqeeyeen oo arrinka ay kansaleen waa lagu wada dayan karaa ni walba wuxuu wartooga sheekh shibile waaye soo dhamee anna waa ku jiraa anna waan kula bilaabayaa muslimada demaya wadada waanu baadhay baadho wada ka dhow waanu weynay ayd baa waray soo qabsa bal nanta maadiyo waanu weynay wada kale ma hayno sax hayno waa bal muur gala dad baa kaa dhaqaynaya ayd baa waray maanta mawduucii muxuu ahaa muuse biixi iyo caynkan iyo somalilan iyo khaatumaysteed wixii kama hadlayna waxaan ka hadlaynaa qoomiyadda gabooye iyo xaquuqdeeda adigu inan baa tahay ayd baa waray haddii ay xalku ku xidhmo libaaxoo saaran aniga iyo adiga iyo 10 culumaah inaynu bilowno inaynu guursano qoomiyaddaasi aynu u suulino inay dadka walaalahaynala midkii aynu simanay inaan umadda u tusno diyaar mahaan lahay horta mid baan kuu sheegayaa dadku ilaahay hortiisa way wada siman yihiin gabooyana sida dadkaa kale wada yihiin unbay yihiin oo ilaahay agtiisa sawaasiya laga yahay oo ma jirto wax kala sarrayn la yidhaahdaayo ma jirto laandheeranimo wax la yidhaahdaana anuu ma aaminsani anuu waxaan aaminsanahay inanka iyo inanta gabooye waa xaq bay leeyihiin oo sidayday insaan abuuran yihiin oo rabbigii abuuray baa karimay ilaahay waa ka qur-aankiikiisa ku lahaa walaqad karamna bani aadam waxay ka dhigan tahay bani aadamka waa la karaameeyey
كوني مركا أنو حرامي سناي إني كرامي سين أجور كونا أنو دم بيعين ولا جور سانكرا إن أنت على توك جور سانكرتا إن أنت على دم وجور سانكران إلا فقوقنا وشيء حرانه وحلا جعند دين عبالك وحلا برتك على جعند عيا حقوق الإنسان كي وحويا وضد نول وضد حقل وضد إسلام وأشهدني قال كجماعي كان كابو ولا جور سدا كافر كأن إله وسجود رب ديده ولا جور سدا كان توحيد كإله استا لا إله إلا الله سجود يا وحلا جود ديده يا أنو مجرنا يا وحن كقال عن درسنا هنا ما شرتو ونصيمنا هاي عاو هدان دنتو مرحب بالله يقدو بيا استغنوا عدو نتا مرحب بالله يقدو بيا وحن وحن كوكل دوينا هاي حبايا راتين ما شرتو أنو أنت عجر سنهاي وحنا من سنة قومية شرطيين إن دتك وشرف بذي بنا من سنهاي وحنا من سنهاي دت وحنا دقن كرا وحنا دسان كرا ميلنا جاري كرا إنا يهين وعدد الأدو أدو وين تاجر عنو وان تاجر عارك جبويا ليرا وياي كل أي باور ما كان كره يبتوا لبدين إنه كنا موقف دوني حاجة سياسة هي وحنا مايا مايا ما فينا ميت بقوشة يا هرت هذه جينا ده سمعت دي إن الغفا قول تايوان خوانا وحنا تبيجي نبين صارنا هنا الله وحده سبحانه وتعالى وجعلناكم شعوبا وقبائلا لتعارفوا للتعارف ساس كوجر تابع شعبية قبائل اللي كسبية ساس كورة لكن واحد كده بيسئلنا ملك رمكم عند الله أتخاكم ويا حمرك عين كاتها إلى هي عدي بيان وكده الحلال بيان والحرام بيان بينه متشابهات دت كاس ولا لينا إن نذكر سنكرنا أي أيهين لكن آيات كي إلى هي أي سومالي بين سئ إلى أيهين الله سبحانه وتعالى بين باب الشريعة أنا قدت كان هدان وجرسنا أنا هو ابن آدم عروت تيجي المبر بيتجام بالله بحنا يا سيدنا يسكو وافتنا يا آيات دي القرآن الكريم كعيد إيوه سيدي ما أنت جبوي برضو حلكه وقف ضد الوقف ردابين كرا ضد كرا يكسو هيران كران إنا يسكو ضد ديداني كود الجرسان برضو حلا بحضرت هرتا إن القرآن كوا شيء علوس إلهي بانيري إن نحن نزلنا الذكر وإنا له لحافظون إلهي بحافظيا إلهي أكتي سنة ولا سمي سانكو شاقي أنا هو إسكدا جوربات كهذا لسا أروح أنا مثلا دل كني مدحونا كنا قن كران ويومضه جامين كران بيقولي بأحسن أن أيكوه جامين كران أي أنا مثلا هاي وهاي وضد علمي له وضد أن وما رح توقف كفر سمي قاين هاي وقف علمي لا يكذب عن تاي وضد وحنوه جامين كرا تلين كرا أن تن سومالي دا وأنا وحنو أركان سومالي دون يهند تشاهلينا وأقلي جو جابين هاي عنفي يعقد دي كترتو ذات كني وحلا إسكجوين السيا ملا وأي وإنسان إلهي أبوري ما دام إلهي بي إلهي ويناي كون كلها وكرمي أنا أملاين ما يوح إن يجقد ويهين أن ويشرتا إن لا سكول عندريو يجابو لاندري سمان لا يانغو ذات كني ذات كيوغو بكرتويو إنك ووينا مركادي مكتاريخها آخر إسا ذات كيوغو بكرتويو إنك ووينا إسا مري جي جانا يكون الله وي أنا وادد الأدو تاجر صرت أنا شخصيا ندعناي غير كوان تاجر سناي because was مالي لاندريس على إن كي قصد حضن بدبل النووي إلى آم سيهين ده واحد كوفة قوقية مالن جيا مترتو إلى هينا أنا جناوي أب ما أنت واحد نكادينا ومدة الصوماليات بين نكادينا ويا الصومالي ودم بيد جانا يكود المين ما القرق مد المرا وقوي بيكود المين كونفر بيكود المين إفري وروالي واتدوا يا ستة توبيك على عكا ينا كبحين مرك حل عدو ولكن هناك افضل من اجل ان هذا هناك افضل من اجل ان يكون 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 هناك افضل من اجل مالي لانتي لو داقة وعدد ما دركتس انا الامي دابا وانا امي دبدوبنين قاركوت كبا قرح بضان دادك الشيغي دادك اسكو الشيغي لاندارا ايامي كا قرح بضيني كا اخلاقات بضيني ويكد بيعد وناكسيين مقرانسا ولو انا لدك من سمتين يا
أنا جو سومالي نجترت ما آمين سني واي مركان تاريخهام بارد وح سومالي ليدا ولا وياي بول باتري لودن تري أرض السومال يعني سومالي لاند أنا كاس أنا آمين سناي مركا أنا سومالي ما آمين سني سواحد آمين سناي غيرك جبويا ليدا هذا إنه يهاي دت ما ضحية متشبه شرف يا كرام له أنت سنا آمين سناي ما رحتني ما درا وانسينا يا عسينا دت كتلة وحسينا يا وتعرف صار نقضوا يعني إن أنتن هوسى مركز دمنا وحسينا يا إن كان كسر السوق أبتي إلى هنا نقول على المركز لا كسر نقو على الشامع وقصر نصني هرتو سومالي ولا وذي ها إلا يك تبوت تجي لك كم فرصة كذا تجي واتط سومالية وحلان ليه هم تشرتو سومالي هل من يقولون aan way waxaan siinay waxaan doonayaa inaan ku noqono topic aya laga bixin ha kama baxay walaal maaha anigu qolkaygan Soomaaliyo dhan buu furay ha walaal waxaan ku soo casuumayaa aan waxaan doonayaa ilhaan inaan ka hadalno aan walaal aan xaaladu SOS bay maraysa aan wax arkayseen ninka la yiraahdo aan maxuu aha aan odaygi maxaa loo oran jiray wasiirka ku xiga waafaafinta laga dhigay aan ah وذاك السؤال واحد لقى بيده وذاك واحد لقى وجهي محمد علي وجهي ها صح كبار وكشة كان يقد يده وذي يصير لون عسوريدي من زمان إلى هدا والله وانا ويا بالله تلا جامع وها واحد عضي هدا يعني إنك كلية هل كان كذا ما حد ذكرن صومالي اللي بعد تدر لو هاي سكول كي كسب بلا متى غير كدرس كي كبلا متى وها لو ورانا يا مركي يرينين هلا عيارينين وهريه وها لو ورانا يا سكول كمركي اللي جاي سكول كمحاكو كيانا وما قالن تدي وها لو هاي بلا آذن نمدي سيبا ملغا غدحيا هذا فيري ويلاش ساحق وحي قولو هايان إني داد كي كويري مرة ويحاد كش صواق وحاد كش صواق عطي إني نمال لغويري محاد شاها ميشو وقعبتين ووحي إيبسان يانيا وعقل حما ميشو قدن بيسي قف بلا آذن الله ما يسكرو وقلان ميدا ويلاهي أبورتي لكن مياني كيري نيكا كوب كلاها مخايدو إنو كاركو دي شعبكي شعبكو كاركي ها شعبكو كاركي عقل حمدي سيسوها دو عقل حوية شعبكي بو كاركي وحان شعبكي ودن باسكو رعصن ميالك سشعبكي سوفيري قبر بالاقة قرسنة يا ريركي ويل كدالاي وحان لو أرانا يا ريركي قبر داس كبو يكسو دالة تهال الله شعبكي بي كاركين قف قوري كما قبانا يوم أرانا يمحاد الله ينسان والله بغ... السبب كبر سوماليات بقرسي سبب بعدو دلسين سبب بعدو خلدمسين ما يا مجين بس هديدن جين لبعضن قفية قاعد استورتي وحبيدن كمان لما أرانا يدين تأذين بنين ويدين ناشا قال لقمة دودة يو على قصي قصلية هكرا حرام بلو وعي وعند ما عصنت أي تاجنا ده لمدين بقى أنا كنا سين أي ولا لون كادي ولا سودو ولا هذا معن بلا مشد وقصلام يا وكاك على ولا وهذا سعتي تبقى waxaan ka hadlaynaa dulmiga qoomiyadda gabooye ee geeyga Soomaaliyeedda maamba lagu hayo sida loo yeeso sida loo diiday inay bas iibsadaan dukaan furtaan bakhaar furtaan business furtaan nolol oo dhan iska dhaafinka wax wale kabihii baa in kala lagu haysta iyo timajirkii horta waa laga qaadayba kabihii baa ilaahi lagu haysta oo qaar badan oo laan dheeraya kabihii toba dadkaasi uu noolaanaya walaal la dabar goynayo ee islaanka ee nolomida ee walaalaheena ee Soomaaliya ee tikorka inta lagu sameeyay walaal aniga dhinacaas kaba fiirin dhinacaas kabi baa lagu haystaa di anaga waxa weey shaqada la fahanay aan la fahanay wadanka shaqalaana ka jirto kabi aan shaqo ka dhiganay waa caadi oo wax weey suuq wala soo saariiriya haasa ahate samafalo khair allah ku siiyo wax wanaagsan baad ka hadlaysaa أنا مكاس وأنا وحنا مكان مسلم عليه دوية نمسلم مسلم وين نمسلم ومضم مسلحين وين عد كسر رئيس ملهم أنا وحنا قبوا ولا وحوي من الله علي نكية سأنا ملح قرفتان دي جود عندي جود نكية كل واحد جود إني دلنا بقى هذا إني دلنا ولا بد دلنا صدق دلنا وحوي نادر صحيح لكن لا مقرط أي أنا تصالحان أنا متشدة بلا متشدة أنا جوا وحنا مثلا أنا مضم سمالي نس سمالي هذا هاي مضم سمالي نواصي من هاي نكية ده أنا وقال عن درسنا استوى يهويس وندريا
نكيد هاك وريد مقصين لكن ما تشدو ما تعطي جواد يسفيرنا ما تعطي إما كان كعليني ما تشدو يو هوية لا بلاس يشري روين يدك بيزن يمرسلا أفر تاقوم يدو ووويني آد بيدتك هاو قيمة يعني وصيد الصومالية كلاب معها وابحيب فرقاس إلا درو نبر باي سوغل ميمغلسين سمفلو مركان نيو ديبنا در وكان دمية سمفلو ميمغشا لكن سواشان كوي ديمر كاينة تحسين دونا سواشان كو قعليو الصومالي دو ويو دكن ديبتاي او قبوية على ديبولو سرعيي حضر قبولة دكار سيدا متشد دوكلي إن هويها أوكل أو جرجرت هويها ولا إلى هذا حفلة يستعين شرروين لما كان إلى هذا دقلي مريفلة أفرت أقوم يدوب أذ بيدت كأو صغير نويا نينك استوت صومالي ده عيني بطلع كمان لكن واحد ولده ذين يير نفسان وام حي محاشرة وام حي حاضر شاب نشرة أوكي ونواني ونما كان رنت عندهم نما كانوا يترو جاي وغويك ووالجوع في يوتيوب كل الكتاب يكوده لا بد أصلا وايد ضبيان كل الكتاب أنا داعي جاب هاد الجميس كتشر شيل وادني كسر والله بحي كوده وغويك رأي جاب الدالن بدي يجوا الدالن قيلة يلا حقيقة شفت وحوي نما كان الصومالي هي ولا لا أنا الصومالي هاي نينك جديدة نينك لدق على ninki gabar u diida inay isaga bedelaan anuu saas qaba anuu waxa qaba ninki diida inaad sibantihiin adigana tus inaad ku xad gudbi kartid anuu taasan qaba hadii anuu ninka amaanta idhaha gabadheedu kuma siin karo ma jidhaatay de was leeyna inaadeer wad ma santay ee inaad ku soo celinaya ayg power ee ayg power ka leeyntayna kaas su'aal weydiin ana dareekadi waxa tir wqooyigu way daalayeen okay kaba soo qaad maxaa idinku aad reer guriga maya su'aal weydiin ay tahay daraayay soo reer power ay qoftay laguma murmo la waxaan war murmayna su'aal baan weydiinayna dee bay halan ku baaqay dadku xukun u qalin daaroon siiban iyo saaqiisan waxa ay inaad u yeerinin ka shaddan aniga saaran aniga qolkayga waa kama nuuc somali ila kala gro rajaan waan ku shaqeeyay kala gur suuasha ma weydiin aad yar may ma badoonay ma tootri mar baad ninka waad aad qeynisay waxa uu dhacday intii waa tiis ku qarxay gaadheen mar labaad inaan kan adigu feer kabka aad walaal hayso si xalaal ah u diibo may weydii anu qisada dhacday baan weydiinaya warbaahinta uu kaado qofka waa loobsada qisada dhacday baan doonayaa inaan weydiiyo wixii sababay oo waliba reerka gabooyaha ku dhacday bari dhawayn ay boogeen dhageyso waan ka arkay hal qof xamar waxa ka dhacday inaan gabooyaha la gubay meel walba way ka dhacdaa hal qof oo xuni bulsho walba uu ku jiraa ummadan looma saaran waa qoys dhanba la waraayay Soomaali oo dhan baynu ka hadlaynaa iyo dhibaatada ay gabooyaha u geysteen waxa ma weydiiyay aad ma soo iska amsaday gabdhayraay wax wanaagsan bay weydiinaysaa waa ina friido Soomaalandre walaalay weydiin macant يعني وقد يد ما دوري ولا ادري يا ما ادري يا سلامات يا دوك ما دقين hayb alwaydi ha waray wadiirade way toola waxa ka dhacday marka daatri ma jidho waa budland berdhowed bud xaday in reer gabooya oo iska hurdayntaad u daadateen madaxana kaga joogsateen maxaad u qiimeeyay waydana xaq bay leeyna waa budlandare maxaad u qiimeeyay waydeen waa qabna waa xirna waa laydna waa xukunay daalimin bay ahaayeen ta ana aad dambi sameyn kara aad dambi sameyn kartid hooyo meeqa ina farow loo adinka hooyo isbilay ee ida lemeel ka soo jooga hooyo la dilayaa maxaa qabil loo aadayaa deenaadeer way iyada aan weydiiyo su'aal iyada aan weydiiyo maxaa weydi nimankii buurta fuulay niman nin gabooyaha iyagoo saaqa dhakada kaga joogsan halkaas oo la soo sawiray iyagoo salcinaya oo dhakada kaga joogay ay baa waxay ka jawaabay saaqo tuusay maalintii dhawayd tuu sameeyay anuu waxaan arkay fal wuxuushnima horta walow aniga bay inaadeerkay ku dhintay dayn askarta dhimatay kamid ah ee la dilay way inaadeerkay ba ku jiray laakiin falkaas wuxuu ahaa fal wuxuushnima ah waana la waana magtiisina waa la bixiyay waana la dhameeyay arrinkaas waana raali gelin ila wasiiradii way kaasi miskiin buu ay iska daa askariya ay ka soo gudub ciidanka qaranka u shaqeynaya barxad batuuno la jiraa saaxiibanahay oo aad aad ogtahay waad wajir buu guursaday tii ka raacday sidii loo eriyay waad weyd haye ay qadiyada meel saar
برخد بتون بتشيك الساسو تيران تقولوا حتى بدل الله لسيه ما محلو يريدي إن هذا رويسك عادي وحاني وليس شيء ده لكن سومال لان ميل أي كجاء حرية سيين ويقول كوغا قوادي غاركي برخد بتون وانين كأوغو أفكر دير لمرك الله يدا هذا سياسيين تسومالي لان أنونين سومالي لان دران واركا وانين ما دركتي حقي سنة لتا عط دير لكو هادلا إدنا أنو تشوشين إدنا أنا وحبيين وانو حالك انتعي لكو أس رجاعا وان بريا خاص هينو دا دعنينا ويا إنه مهم ما يتكلم يدو لقما هذا يو قبلوس سوماليدا أما وحكبادة وحكادينا سيارة قومية دالة دولمي إيه قبوية حقو دي لغو رادينك يو وامحي حالك دادكاسي نسبية دو دي لغو عني إيه لغا بابية لدولمي ملكي لغاري واي إلا نمنتما براها تومي إيه أوفر سمو يغاني حاين أي سوماليدي تشوحالة دا يدو هشيسي إيه أي نهدين عن قمينو دك حسين حريه دودي وسعلي كرنا ادو عير باوري سيداد سلاري دك وا لوو بدبادين كرنا دك عاليه لما نقول قبل ما كهري قبل ما كهري اه صح ما يدعي شيء هرت وحا لوو سوعلين كرا سوماليدا وح لا برو وايا سومالي دادك ليلا واجاهل قبيل وحان هين ما يقانان حدي سومالي دا وحلا برو قوي سومالي دا وحوضا براتو حدي إميكا كباسو قاد بقول كباشاني تدباتن أي وحبرتان وحانا نو أوحان رميسان هاي إن لسين دونو قبوية حقيسا قبوية حقيسو مقياي بغلال كنوسنا لدليني وادد وحوال بوقلما anigu khaasatan waxa la hadlay ciidan ka soo jeedo waxan leeyahay waa in kursiga madaxweynaha lagu sharfaa reerka inta laga daayo xisbiyadan reeraha ayaga laga dhigo waa in lagu dhiga la siiya xisbiga ugu qaalisan Soomaaliland waa inay ku soo baxaan codka ugu qaalisan waa inay noqdaan madaxweynaha jamhuuriyadda barakeysan Soomaaliland anigu waxan leeyahay dadkaasi xaqooga waa la duutiyay daadamo la duutiyay waa in magdhow loo sameeyaa iyo la daweeyaa وإن الدوية دتكاس نبر ربنا بيليهن وضد ولا لهنا وضد عن النجد دوانين وضد عن النجف فقين النجف فقين نوح من نوح ما تجريني وحلا يسدي لوم يدي لها فلو جد وين لقبته وإن قف والبابا ولبا سبيشال دلي يرضى وإن حلس كساران سدي أسر دوين لها ين دتك أي جرب كوجا وجود بعين لها ين أي جمعها وقف دين لها ين حق جوه لها ين تعسنا من سنة أرانك بالعبو وين سؤال شو ده ميسب في الدنيا ولا علي أي باوري أنجو لودن أنجو موقفان كل الدون حتى نواريا يقول كي يكون سوق طوح يكون سوق بتي دن عام عن كذي ولا وقف قويها نواتي مر والبراف كلام مخاجد عيا يو عين كري عين كن ولا لو ده إن ده كني قوبي دن مد الجنس سماري لا نقوله قبل الله أقول بدنا يدقي يواكم فرطة إن ما إن ما هبنت هينا إنه سوماري أنا بقول إنه حلو قد دوني ناي إن أدوه مرة والبلاء تيوم بعد كده كسيت تاي ما ما سديه وحشان ما مية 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 من نوع بيجي كتالان تميله ده كان سديه كوبد بعدي كراني للسومالي من راس كبوري لراس عسير بيجي كدر ميني سديه كوبد بعدي كران ده كان سومالي ده دول ماري أي سومالي ده كلو قد بعدي كران إن هذا رانيكو إن هذا رحت أناكو كهر لكاري مايو إيطاليا أدمينستريشن كهر لمايو وحن كهر لكرا هل كان سلي وحبت كي بدلي كرتا أنا هل كان وحكي بدلي كرا إن أكتيفيتي كله يهاي أن كله يهاي ما دركت إلهي بأود له أنا أود كله وسومالي لان هل كاس بنا حق وجر هذين كرا وحن رجعين يا إن دتك كلنا كود ضيدان إن دتك كلنا كود ضيدان مركي دتك يجو هرمود كنقطان أي جانت سواقبتان أي داديان أي حقو قصيان نبرد الجاري لقد دويو أي دتك يجو دويان أنا أنت إذا كهر لك رقف كستعبو نبي محمد عليه الصلاة والسلام وحكبل أبدين تجوري جيسا أنا جوري جيكان كهر ليا سوالي أنت إذا كهر ليا ما يسوالي لا هذا كل رعية نكن إن لا سارن مدونين وعدين هي يسوع اسمه مقتنا ناس ولا سخاس كويديني بنتلان أو فعلتم بدل هذا سمال لاني نقدر حيو هذه تشارل اسمه تامو دقومية دقوية عنك شكين يو ودد كريك ودد ك يجي هوي وهو ما ترتني هوي ولا هذا غير وطب سنة وهو ريا أي كلو جورسلان أي سودوية أي حرسية عاد هو شرفن هذا مركز غير سمال لانتاي وحالا ينوتري أولي بقوم يدي ساقين عن عصريين هاي عن أقلين دادكا أو نبي أو عن رلو أقلين مركا لدي أنه سبال لا باوي حقوق من كرا
حقيقة وحكسي نيسا وحعبنا يا إن أضيجي إن أينو كان يدل خبرنا غنيجي أقسمها ورفع فين تواتي لغنيجي وتشي وادي أركي سدوا هذي سد لود المي وحاجة أركي سهودا يا هالك فرينا ذا كوسيت بلا شعرك نشلا ما أنت لويد مصبيح شن إيا أفرت شن إيا لبعتن السودان وإساق أنتو كده سارب ولا بحد وجبوي نكاد بدو سارا وكي قليل وكي شلوي يا ري مركو بيدي كجرينو يا وي وحكنا عي إن بركة بتو سد لود لو وادي أركي إن وادو تجبوي سينو كنا هاي أرجيسا مركة يي برعوا إيه ولا ما كان عندك دول ملاك سولنا يسحقوا كي مني ما دام إننا قوم يدك كلية أقول لي إذا تا دت كان جوا يحصل على رقمه ها هرت إن عاد بان كوش يا جيا إن هدي للي إذا يجبوي برخد بتوكم أسوأ بحين لبي لا بعدين كنا حدا وردل يرتي هرجيسات وكلية هدو ما دحوينا سوى دينا وحنا من سنة قبل هذا إنه بقول كنا عدك سوى بحيلها هل كارلا هذا هاي إن بقر أحمد إن أحمد إيمان أحمد إيمان وده قال رأي بقرك يا إلهي بقر بقرك هو رير كبشاس أنا بالبركة سمعنا قناعي وده قاسنا أنا جو ده كل أي هذا و استاجي كرايو وقلا عن كلا لكن إن مدحوينه إستاجنا أدارتي ورأي ذا كلها الله يو ما آمن سني وحويان قفك بالآذن كنا إنا دروح بو آمن سني هاي أنا وحنا هاي ما لين تعرف شيء إلا ما أنت وحسو مالا ليرابن كبر برسناي رون تاني نادر كل شيء يا من كان عمر دافو ده كان عمر دافو بدلان هدي أي وناشيان هرت سمال لاني بدلان وحكر دحيا ما ترتو أنا أقول عدي سياسة ده نسقوا هاي نو ويعد هول كسينو تعالى عدنا ما دركت سياسة ده نقول بدلان نقدر حيسا ما ترتو واي وام مول قبلت كترسن إيطاليان أدمينستريشن بكاكم أكو هالك أكو راجي مايو هدي أي كجورس ده نو يمهد سين وعدت لمي ذبا لدينا لدى قناة وحبك الجوانين هدي أي صود ويانا أدبا نقول فرح سنة هاي واي وان شعال هاي ملك ستيتشوغان إلا قو كراميو إدا إلهي باب الكرامي با ما قراتي تن سومالي لان تعدانو صور نقضو سومالي لان تعنكاح لنا إن أدرانوك سومالي لان وهالك كسو تشيدو من لو يعدى إلا ما من يوعدى ونقاهد لكرا سببتا نقاهد لكرا أوكي يا صبودي ده وحمدي ويديسان ده ما يسترو يو عدا يا بلوكا دي ده يور تان ده ما يستر هذا الكه بكو هاي عكو مغلالي كعلي يو عدا يو عدا سومالي لان حد حدود ده أردن كاسو بلولو يا عدا بيه قبوبي إلا ما يو عدا دبعا سومالي لان أنوغو هالكا وانوغو دودي كرا وان سماين كرا غربو اوغو دودا وحق اوغو ميسكو سوسارا وانو سماين كرا دادك اي قلبك كحانون سي سومالا سوچي دامر كان نلا تشوكتو يا يو عالي عاد كعب ليسو وحا وضاليه نكاد سوچي تبيا نرداسنا دو قلعين سمفلو مدقال كيبا بقو بيوضي يو عالي وحا وضاليه ولا لما تشارتين ايو نر بحانتي او ولا لا ان ماشي عاد شلتي حتى عاد شلتي يو على لمن او هرتيا وضله
محمود هرتي إيو سعيد هرتي مايا سعيد هرتي إيو محمد هرتي بالكاي هذا أيه وضلي ولا من ولا راس سعد موسي عيسى موسي أما سكر هذا نو ديو سعيد جرحتيس إيو إيو وا سعيد جرحتيس ولا ما ذو كريه عيد قال إيو أبري يونس واسع سكره ولا ما ولا لا وضلي نما كارير بطلان إيو نما كنا وا ولا على ويان وا وي وضلي شن حد كامر كارك هذاكتو أدو ينام الساعة قاتي مكولي وش وش موسيانا ورجل شو موسيانا وضن هاي اسمه ملك سوتشينو إن ولا مش عاتشيتي الساعة غير كلا هذا نكون وضن دراني ولا جسوري بري هراء مدجان إن الساعة حد كي سوق قبل ما ولا مش رجع أوج هل كان سوق قبل ما هل كان سعد يونس يسلم دو يو عي هورش على